আসসালামু আলাইকুম রহমতুল্লাহি ওবরকাতুহু। আজিয়া সবক নম্বর উল্লে লেসন নম্বর 3 পেশ নম্বর 3 সবক নম্বর উল্লে 3 সফা নম্বর উল্লে 3 আরা শুরু করি। أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أولئك الذين اشتروا الضلالة بالهدى فما ربحت تجارتهم وما كانوا مهتدين مثلهم كمثل الذي استوقد نارا فلما أضاءت ما حوله ذهب الله بنورهم وتركهم في ظلمات لا يبصرون صم بكم عمي فهم لا يرجعون أو كصيب من السماء فيه ظلمات ورعد وبرق يجعلون أصابعهم في آذانهم من الصواعق حذر الموت والله محيط بالكافرين يكاد البرق يخطف أبصارهم كلما أضاء لهم مشوا فيه وإذا أظلم عليهم قاموا ولو شاء الله لذهب بسمعهم وأبصارهم إن الله على كل شيء قدير يا أيها الناس اعبدوا ربكم الذي خلقكم والذين من قبلكم لعلكم تتقون الذي جعل لكم الأرض فراشا والسماء بناء وأنزل من السماء ماء فأخرج به من الثمرات رزقا لكم فلا تجعلوا لله أندادا وأنتم تعلمون وإن كنتم في ريب مما نزلنا على عبدنا فاتوا بسورة من مثله ودعوا شهداءكم من دون الله إن كنتم صادقين صدق الله العظيم আরা এবাফে সবক ইনফুনি যে আর ডাউনলোড করে রাখি আর প্রতিদিন ফুনি ফারিফান আর নিজের ফাসারে নিজে বাজে আরা বারাহা ফুনি থাকে আর তো কোরআন সই ওই জায়গায় আর কোরআন শরীফ করে সুন্দর করে ফুরি ফারি বললাম। আসসালামু আলাইকুম রহমতুল্লাহ।